بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے سوہݨے وسیب دے سوہݨے بھیݨ بھرا، میں ہاں اسلم بلوچ تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل اسلم ولاگ۔ تہاݙے نال ٻئی ہک نویں ویڈیو شیئر کریندا پیاں۔ اگر ویڈیو پسند آوے تاں ویڈیو کوں لائک کریسو، نال اسلم ولاگ دے ناں نال چینل ہے اوکوں سبسکرائب کریسو، نال اپݨے دوستیں مٹھیں پیاریں نال وی شیئر کریسو۔ شیئر کرݨ دے اتے نہ کوئی تہاݙے پیسے لڳدے، نہ کوئی خرچہ آندے، نہ کوئی محنت ہے۔ لہذا مہربانی کریسو، اپݨے دوستیں بھراویں نال ویڈیو کوں شیئر کیتا۔ اے جھونپڑی ݙیہدے پئے ہو سئیں، اے جیلے ڄٹ لوگ پاݨی شاݨی لاوݨ آندن یا انہیں کوں رات تھی ویندی ہے پاݨی لیندی جاہ تے، یا کوئی جھڑ مینہ بارش تھی ونڄے تاں اتھاں او ساہی سپی کڈھݨ واسطے اپݨا جاہ بݨائی ہوئی ہوندی نے۔ تے اے میں اڄ سیلاب دے بعد اڄ ایں علاقے ٻیٹیاں آلے پاسے ڳیاں تاں یقین کریسو، ہک خوفناک مناظر پیش کریندے پن، یا جتھاں ہر ویلے اتھاں ہریالی ہوندی ہے، کھیتی ہوندی ہے، فصلات ہن، اڄ او بالکل ویرانی دا منظر پیش کریندے پن۔ یقین کریسو، ایں حالیہ سیلاب دے نال اتنی تباہی ٻلی اے۔ جیرلے ایں پاسے آن لنگھدے ہاسے، ساکوں ہک موٹر سائیکل دا راہ رستہ مشکل نال ملدا ہا، اتنی آبادی ہائی، سرسبزہ ہا۔ اے ݙیکھو، اڄݨ تک اے بعض جائیں اینجھے ہن جتھائیں سیلاب دا پاݨی اڄݨ تک کھڑے تھیا۔ جیرھے اتھوں دے لوگ ہن، جتھاں میں ہݨ کھڑا تھے، ایں پاسوں گھر ہے، او گھریں دے وچ محصور تھی کے رہ ڳئن، کوئی انہیں دا ذریعہ معاش کائنی۔ اے اڄݨ تک ݙیہدے پئے ہو، میں تہاکوں ݙکھیندا کھڑاں فوکس کر کے نے جو اڄݨ تک سیلاب دا پاݨی کھڑے تھیا۔ وقت دے نال آہستہ آہستہ انہیں لوکیں نے اپݨے گھر دی مرمت تے بحالی دا کم شروع کر ݙتے۔ اللہ پاک انہیں دی مشکلات آسان فرماوے۔ یقین کریسو، ہک گھر، مکان، جاہ یا اپݨا ٹھکاݨا آکھوں، گزر بسر اڄ کل دے حالات دے وچ ٻہوں ہی اوکھا بݨدے۔ اڄ دی ویڈیو دا اتھائیں اختتام کریندے پئے ہیں۔ تے اگر تہاکوں میݙی ویڈیو پسند آوے تاں مہربانی کریسو، ویڈیو کوں لائک کریسو، نال اسلم ولاگ دے ناں نال چینل اے اسلم ولاگز کوں سبسکرائب کریسو، نال فیس بک دے اتے ہی ونڄ کے نے اوکوں لائک کریسو، نال اپݨے دوستیں نال شیئر کریسو۔ اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ اللہ حافظ۔